اکشف کربی، اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ الصلوٰۃ والسلام۔ رب صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہ واجب بݨائی ہے خاندان سیدہ تے مل کے صلوات تلاوت۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مل کے ٻولو حیدری۔ خم غدیر نوں اڄڑ نہیں بھلیا، سنت غدیر ماتمی ٻولے حیدری۔ ہک صلوات ایسی پڑھو، 14 راضی ہو جاون۔ اللہ۔ اجازت ہے جی، اپݨے حصے دی نوکری دا آغاز کراں۔ قبلہ اجازت۔ بالکل اختصار دے نال میرے قبلہ، میرے استاد محترم منبر پاک تے موجود۔ چار سطراں فضیلت آل محمد دیاں تہاݙے حوالے کر رہے ہاں۔ میں عرض کر رہے ہاں، علی دی ڳلی دے وچ کھڑا ہے۔ پہلے عزادار توں لے کے آخری حسین بادشاہ دے ماتمی تک۔ سرائیکی زبان دے بہترین شاعر صفدر کربلائی صاحب، انہاں دیاں چار سطراں تہاݙے حوالے کر رہے ہاں۔ یقیناً روحانیت مجلس دے اندر پہلے بھی ہے اور اضافہ ہو جاسی۔ میں پیا آہداں، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ جہان سارے دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز ہو ڳئی۔ جہان سارے دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا ہے۔ جیڑھا میں کلام پڑھنا چاہنا بھائی کوثر عباس، اے ہے حسین علیہ السلام دے راہوار دی زبانی 9 لکھ دے نال جیڑھی انہاں ڳل کیتی۔ سرکار مرتجز نے جیڑھی 9 لکھ دشمنان آل محمد نال ڳل کیتی ہے، میں قصیدہ تلاوت کرنا چاہنا۔ اللہ نے حسین دے راہوار نوں زبان عطا کیتی۔ 9 لکھ کمینیاں نال حسین دے راہوار نے جیڑھی ڳل کیتی، اجازت ہے جی قصیدہ تلاوت کریں؟ ہک صلوات بآواز بلند تلاوت فرماؤ۔ ہے نصرت شاہ کو ہر وقت ہی تیار ہوں میں، نصرت شاہ کو ہر وقت ہی تیار ہوں میں، نصرت شاہ کو ہر وقت ہی تیار ہوں میں، مرتجز نام ہے شبیر کا رہوار ہوں میں۔ یا علی، یا علی۔ زندگی دراز ہووے۔ حسین دا ماتمی، حسین توں اتھے راضی ہوون۔ نصرت شاہ کو ہر وقت ہی تیار ہوں میں، مرتجز نام ہے شبیر کا رہوار ہوں میں۔ سرکار مرتجز 9 لکھ کمینے نال مخاطب ہو کے اپݨا تعارف کر کے پئے آہدن، مرتجز نام ہے شبیر کا رہوار ہوں میں۔ مرتجز نام ہے شبیر کا رہوار ہوں میں۔ نور اول کی قسم شامل انوار ہوں میں، نور اول کی قسم شامل انوار ہوں میں۔ خود وفادار یہ کہتے ہیں وفادار ہوں میں، خود وفادار یہ کہتے ہیں وفادار ہوں میں۔ میرے ہم جنس ہیں جو ان کا علمدار ہوں میں۔ میرے ہم جنس ہیں جو ان کا علمدار ہوں میں۔ جب سے اللہ نے اس در کی غلامی دی ہے، جب سے اللہ نے اس در کی غلامی دی ہے، مجھ کو آ آ کے فرشتوں نے سلامی دی ہے۔ تھلے رکھ مائیک۔ یا علی، یا علی۔ زندگی دراز ہووے، مل کے ٻولو حیدری۔ سبحان اللہ جی۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ مجھ کو آ آ کے فرشتوں نے سلامی دی ہے۔ دکھ لڳے گا اس ماتمی تے جنوں اڳلی سطر سمجھ بھی آئی تے پھر بھی نہ ٻولیا۔ بزرگاں نوں سبق سݨاوݨا چاہنا۔ ابن سعد کمینہ سامݨے آیا، خدا دی لعنت ہووس بے شمار۔ آہدے مرتجز، توں جو اتھے آیا ہیں، پھر ماریا بھی جاسیں۔ اپݨا کوئی مقام ݙس، اپݨا کوئی مرتبہ ݙس۔ سرکار مرتجز اپݨا مقام وی ݙسیا، اپݨے سردار دا مقام وی ݙسیا، اپݨا مقام وی ݙسیا، اپݨے سردار دا مقام وی ݙسیا۔ سرکار مرتجز فرما رہے ہیں، وہ جو ہے شافع بطحا وہ ہے آقا میرا، وہ جو ہے شافع بطحا وہ ہے آقا میرا، جس کے ٹھوکر میں ہے دنیا وہ ہے آقا میرا، جس کی ٹھوکر میں ہے دنیا وہ ہے آقا میرا، جس کے صدقے میں ہے کعبہ وہ ہے آقا میرا، جس کے صدقے میں ہے کعبہ وہ ہے آقا میرا، ہاں، جو ہے عباس کا آقا وہ ہے آقا میرا، جو ہے عباس کا آقا وہ ہے آقا میرا، نور کو جس نے اٹھایا وہ عماری میں ہوں، نور کو جس نے اٹھایا وہ عماری میں ہوں، دوش احمد کے سواروں کی سواری میں ہوں۔ مولا راضی ہووے، امام حسین سرکار تہانوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ اجڑ ڳئیاں علی دیاں دھیاں۔ میں صدقے جاواں عزادار۔ میں کہ اجڑ ڳئیاں علی دیاں دھیاں۔ کجھ عزاداراں ہائے کیتی، کنہاں دے آنسو جاری ہو ڳئے۔ کجھ ٻولے وی نہیں۔ میں کہیا اجڑ ڳئیاں علی دیاں دھیاں۔ حضرت امیر المومنین او کریم آئن جیڑھے یتیماں تے کرم کردے آئن، یتیماں نوں اپݨے ہتھ نال کھاݨا کھویندے آئن۔ انجے ڳل ہے، پاݨی پلیندے آئن۔ میں جملہ تہاݙے حوالے کر رہیا ہاں، جیڑھا بندہ عزادار کر سڳدا ہے، ہائے کر سڳدا ہے، تہاݙی منت پیا کرداں۔ یتیماں نوں ہتھاں نال کھاݨا کھویندے آئن، جیڑھا یتیماں تے کرم کردا ہئی، اوہدے یتیماں نوں مسلماناں بڑا ہی ماریا ہے۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں، میں صدقے۔ جیڑھی پہلی سطر میں پڑھنا چاہنا، مصائب دا قرآن ہے۔ ہے کہیں نبی دے پتر ایویں رلے نہیں جیویں رل ڳئیاں دھیاں جڳ تے بادشاہ علی دیاں۔ کہیں نبی دے پتر ایویں۔ بھلو وی، بھلو وی۔ تیرا ماتم قبول ہو جی، بسم اللہ کراں۔ دے پتر ایویں۔ روݨ آلیو دعا منگی کرو، شالا کہیں دے ماݨ نہ مکن۔ دعا منگی کرو، شالا کوئی کسے یتیم نوں نہ مارے۔ بھلا ہووے، بھلا ہووے عزادار، تیرا ماتم قبول ہو۔ جیڑھا دکھ میں پڑھنا چاہنا، رسول اللہ دے ٹر ونڄݨ دے بعد نبی دی دھی نوں بڑا ماریا نے۔ کوئی ذاکر نہیں پڑھ سڳدا، نبی دی دھی کتنی زخمی آئی۔ روݨ آلے عزادارو، اتنی زخمی آئی، دعا منگ کے آہدی آئی، میرا اللہ، مینوں جلدی موت آوے۔ ایݙی زخمی ہئی نبی دی دھی۔ روندے کیوں ودے ہیں؟ آہدا پیا ہویا زخمی جگر، ہو محمد دا ہوئی قتل حسین دی ماں، او ٻہوں دیر سڑے ہوئے داغ تلے رہی تڑپدی سیݨ۔ جی بابا، جی بابا میں نوکر، جی بابا میں نوکر، جی بابا میں نوکر۔ ٻہوں دیر سڑے ہوئے داغ تلے رہی تڑپدی سیݨ۔ نبی دی دھی آئی، حسنین دی ماں آئی، علی دا حرم آئی۔ جی بابا، نوکر ہاں۔ ٻہوں دیر سڑے ہوئے تاک تلے رہی تڑپھدی سیݨ۔ ماتم قبول ہووی۔ اڳلی سطر عزادار سر چاویں۔ ہویا کیا ہے؟ ہے آہدا پیا تلے سیݨ میݙی، ہو اتے تاک ہا ٻلدا، اتوں لنگھ ڳئی نجس سپاہی، او تائیں مردے دم تائیں سیݨ میݙی نہیں ہتھ پاسے توں۔ اللہ مان، اللہ مان عزادار۔ جی بابا نوکر ہاں۔ جی بابا میں نوکر ہاں۔ میں پیا آہداں ہویا زخمی جگر محمد دا، تے ہوئی قتل حسین دی ماں۔ او ٻہوں دیر سڑے ہوئے تاک تلے رہی تڑپھدی سیݨ۔ اللہ مان۔ بھلو وی عزادار۔ ہے آہدا پیا تلے سیݨ میݙی، او اتے تاک ہا ٻلدا، اتوں لنگھ ڳئی نجس سپاہی، او تائیں مردے دم تائیں سیݨ میݙی نہیں ہتھ پاسے توں۔ اللہ مان۔ جی بابا۔ رووݨ آلے عزادارو، مینوں منبر دی قسم، بابے دا دربار اے، وݙی پردے دار اے، 4 گھنٹے کھڑی رہی ہئی۔ 4 گھنٹے دے بعد آہدی اے، چاچا سلمان، میں تھک پئی آں۔ کرسی نشین آہدے، سیدہ کیویں آئی ہیں؟ بی بی آہدی اے، بابے دا حق منگݨ آئی آں۔ رووݨ آلے عزادارو، حق دا نام آیا ہے۔ کرسی نشین آہدے، سیدہ کوئی گواہ اتھاں لایا؟ عزادارو، دنیا دا دستور ہے، ماں جتنی مجبور ہووے، پتراں دی قسم نہیں چیندی۔ ہک ہتھ حسن دے سر تے رکھیا ہے، ݙوجھا حسین دے سر تے رکھیا ہے۔ بی بی آہدی ہے، لوگو، مینوں میرے پتراں دی قسم ہے، مینوں میرے پتراں دی قسم ہے، میں سچے پیو دی سچی دھی ہاں۔ کرسی نشین کرسی توں بلند ہویا ہے، سیدہ دے پاسے ویکھ کے آہدے، سیدہ کوئی لکھیا ہویا اتھاں لایا؟ عزادارو، میری سیݨ سند پیش کیتی، کرو سوال سند نال، مسلمان کیتا کیا؟ آہدا پیا ہتھ نکلیا سند، او وکھاوݨ کیتے، جس دم حسنین دی ماں دا، او ہک شمر مزاج نے مار کے کوڑا ہتھ تروڑ ݙتا دا۔ اللہ مان، اللہ مان۔ بھلو وی۔ رووݨ آلے عزادارو، مینوں منبر دی قسم۔ بی بی آہدی ہے، منبر میرے بابے دا ہے، دربار میرے بابے دا ہے۔ عزادارو، کرسی نشین اڳے ودھیا ہے، میری سیݨ نال مخاطب ہویا ہے۔ سیدہ دے پاسے ویکھ کے پیا آہدے، بابے والے بھل ونڄ ماݨے، تیݙے پیو کوں ہئی ہذیانے، سند کوں انج چا پھاڑیا۔ ہک کمینے اڳے ودھ کے حسن حسین دے ݙیہدے، بی بی کوں تماچا ماریا۔ ہائے، بی بی کوں تماچا ماریا، پئی جھݨ جھݨ ٹکڑے چاوے، تے منہ پتراں توں لکاوے۔ ہائے، پئی جھݨ جھݨ ٹکڑے چاوے، ہائے۔ پاݨی دی چال۔ سامعین محترم، زینت منبر خطیب آل محمد، خطیب ولایت امیر المومنین عزت مآب عالی مرتبہ جناب علامہ آغا سید علی حسین قمی آف بھکر، اور فوراً بعد ذاکر بیت سید الذاکرین سفیر اعزاز باہم صاحب، قاری القصید زوار سید ساغر حسین شاہ صاحب۔